ہک ݙینہہ ٻیٹھا ہم، فون میݙے ہتھیں ہئی، فیس بک کھلی ہئی، ٹلی دا حالات ہئی۔ کھول کے جے ݙٹھا ہم، مونجھ دی مسنجر اچ نکا جیہاں میسج ہئی، نمبر تاں ݙیوو ہا۔ میں نی پچھیا کوݨ او، نمبر میں بھیڄے چا۔ شام ویلے فون آئے، ملوک جیہاں الا اچ ہولے جیہاں پچھا ہس، اجمل خان صاحب ہو؟ مونجھ مر ڳئی الا کوں بچا کے، میں وی ݙسایا ہے جیا جی اوہو ہاں۔ ہس کے ݙسایا ہس، اے میݙا ناں اے، اے میݙا شہر اے، پڑھائی اے لاہور اچ۔ وت میں توں پچھا ہس، اپݨے وسیب اچ ڈھیر دیرے دے ناں ہن، تساں کیرھا دیرہ ناں نال لایا ہے؟ میں آکھے، سخی سرور والا دیرہ غازی خان میݙا ہے۔ ہس کے ݙسایا ہس، شاعری میکوں بھاندی ہے، تاہوں تیکوں مد توں فالو پئی کریندی ہاں۔ شعر تیݙے چنڳے ہن، چپڑی دی چس اچ دولی تیݙا سوہݨا ہے۔ میں آکھے، شکریہ، مہربانی تہاݙی، اے کچی پکی شاعری دا ماݨ تیں ودھایا ہے۔ وت ایویں ہر ویلے فون آندے رہ ڳن۔ فون تے ہکا ڳالھ ہوندی ہئی، شعر تیݙے چنڳے ہن، شاعر توں چنڳا ہیں۔ نور پیر ویلے تیݙے نظماں کوں ݙیہدی ہاں، غزلاں دے وچ میݙا ہاں چھک گھندیں۔ وت ایویں ہک ݙینہہ شرما کے آکھیا ہس، تساں وی لاہور ہو تے میں وی لاہور ہاں، مسئلہ نہ ہووے تاں کہیں ویلے ملوں ہا۔ میکوں ایویں ہک دفعہ فون تیں ادرکا ہے، لحظہ کھن میں فون تیں ٻول وی نی سڳیا۔ پروں او ہولے ہولے کھنگی ہے، اچا جیہاں پچھا ہس، چپ کر ڳئے ہو؟ میں آکھے، نہ جی، تساں ڳالھ کرو نا۔ آکھا ہس، میں کجھ پچھا ہے؟ میں آکھے، ہا، چلو ٹھیک ہے۔ آکھیا ہس، وت کل پی سی وچ ملسوں۔ رات یکی میں ایہو کجھ سوچیندا رہ ڳیا ہاں، پی سی پتہ نئیں کیݙا مہنگا ہوٹل ہووݨے، پتہ نئیں میݙے کول پیسے پورے تھیوݨن۔ کل جیلے ڳیاں تاں جہان نواں ݙٹھا ہم، وݙے وݙے گاݙیاں تے وݙے وݙے لوک ہن۔ کہیں آکھے فائیو سٹار ہے۔ فون تے میں ݙسیا ہے میں پہنچ ڳیا ہاں۔ آکھا ہس بس 5 منٹ اچ آندی پئی ہاں۔ بس پہنچی ہے تے میݙا منہ کھلا رہ ڳئے۔ ہیں جیݙی گݙی ہئی جیندے اتوں لتھی ہے۔ اللہ دے کوئی رنگ ہنس، اللہ دے کوئی روپ ہنس۔ ہتھ وچ پرس ہس، مکھڑے تے لیٹا ہس، گپ شپ واسطے نال کوئی سہیلی ہس۔ جیلے میکوں ݙٹھا ہے، ساہ سکے ڳئن سی، کھلݨا تاں دور ہونکوں چپ لڳی ڳئی ہے۔ میں آکھے، کیا تھئے؟ آکھا ہس، کجھ نئیں، چاں شاں راہݨ ݙیو، میں پئی ویندی ہاں۔ ویندی ویندی نال آلی سہیلی کوں آکھیا ہس، ہیݨی وݨی ݙیکھ ہاں اللہ سئیں دے رنگ کوں، کیݙا کوجھا بندہ ہے، کینجھے سوہݨے شعر ہن۔